ھۆرمەتلىك ۋەتەندىشىم، لېكسىيىمىزنىڭ داۋامى مۇنداق. ماۋزۇ مۇنداق. ئامېرىكا تەيۋەن دۆلەت مۇداپىئە سانائەت يىغىنى ئوتتۇرىغا چىقتى. ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 23-كۈنى دوۋيى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. تەيۋەن تاشقى ئىشلار مىنىستىرلىكى باياناتچىسى 2-ئاينىڭ 22-كۈنى چۈشتىن بۇرۇن، 2018-يىلى تەيۋەننىڭ دىپلوماتىك مۇھىتى ئېغىر خىرىسقا دۇچ كېلىدۇ. ئۇنىڭ ئالامەتلىرىنى كۆرۈپ ئالالايسەن دەپ كۆرسەتتى. تەيۋەن بىلەن پېنتاگون دىپلوماتىك مۇناسىۋىتى ئۆزگىرىش بولۇشتىن تاشقىرى، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى كېڭەش پالاتاسى تەيۋەن سەيلە ساياھەت قانۇنى ماقۇللىغاندىن كېيىن قىسقىغىنە بىر ئاي ئىچىدە ئامېرىكا دۆلەت مەجلىسى ئۆمىكى بىرلەشمىسى، كېڭەش پالاتاسى ئەزالىرى، ئامېرىكا مەمۇرىيەت ئەزالىرى ئولتۇرىدىغان ئايروپىلانغا ئولتۇرۇپ، مەخسۇس ئايروپىلان بىلەن تەيۋەنگە يېتىپ كەلدى. دېمەك، ئامېرىكىدىن بىر دېلېگاتسىيە ياكى بىر ئۆمەك، كېڭەش پالاتاسىنىڭ ئەزاسى ئېن خوپ ئەپەندى يېتەكچىلىكىدە 19 نەپەر كىشى دەل مۇشۇ كۈنلەردە تەيۋەنگە يېتىپ كەلدى. بۇ ئىش كىشىلەرنىڭ دىققىتىنى ئۆزىگە تارتتى. ياخشى ئىش تەيۋەندە بولا ئەمەس. تەيۋەن مەتبۇئاتلىرىنىڭ ئاشكارىلىشىغا ئاساسلانغاندا، يىلدا بىر قېتىم ئامېرىكا سودىگەرلىرى بىلەن بىرگە بولىدىغان ئامېرىكا تەيۋەن سودىگەرلىرى ئۇيۇشمىسىنىڭ تەشكىللىشى بىلەن تولۇق سودا خاراكتېرىگە ئىگە تەيۋەن ئامېرىكا دۆلەت مۇداپىئە سانائىتى يىغىنى بۇ يىل يىغىن ئېچىلىدىغان مەركىزىي شەھەرنى يۆتكەپ، تەيۋەننىڭ گاۋشيۇڭ شەھىرىدە يىغىن ئاچىدىغان بولدى. بۇ يىغىننىڭ تەيۋەندە ئېچىلىشىنى تاللاپ ئېلىشنىڭ سىياسىي ئەھمىيىتى ئۇنىڭ ھەربىي ئىشلار ئەھمىيىتىدىن يۇقىرى ئىدى. ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ تەيۋەن سىياسىتى نازۇك ئۆزگىرىش بولغاندىن باشقا، يەنە باشقا تەرەپلەردىن تەيۋەن ئامېرىكا مۇناسىۋىتىنىڭ ھارارىتى ئۆرلىدىمۇ دېگەن مۇنازىرە ئەتراپتا قوزغالدى. بۇ يىغىننىڭ تەيۋەندە ئېچىلىشى ئامېرىكا تەرەپنىڭ تەيۋەننىڭ دۆلەت مۇداپىئەسىنىڭ ھەربىي قوراللىرىنى ئۆزى ياساشنىڭ ئەمەلىي كۈچىنى چۈشىنىشىگە ۋە تېخنىكا جەھەتتە تەيۋەن بىلەن ئامېرىكىنىڭ ھەمكارلىشىشىنى داۋاملاشتۇرۇشقا پايدىلىق. يېقىندا بىر ئامېرىكىنىڭ تەيۋەنگە پايدىلىق سىياسەتلىرى ئوتتۇرىغا چىقىرىشى ئامېرىكىنىڭ تەيۋەن بىلەن ھەمكارلىقنى كۈچەيتىشنى ئارزۇ قىلىدىغانلىقىنى ۋە تەيۋەندىن ۋاز كەچمەيدىغانلىقىنى كۆرۈۋېلىشقا بولىدۇ.